فیلڈ مارشل جنرل سید عاصم منیر ءَ چہ ملکی کاروباری شخصیات ءَ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ ملکی معیشت درگت ءَ فیلڈ مارشل ءَ بریفنگ دیگ بیتگ۔ بنشون ءِ ردا پیسریگیں ادارکی بنجاہی وزیر گوہر اعجاز سروکی ءَ کاروباری شخصیات ءَ فیلڈ مارشل ءَ گوں گند ءُ نند کتگ۔ گوہر اعجاز ءَ گوشتگ، گند ءُ نند ءَ فیلڈ مارشل جنرل عاصم منیر ءَ ملکی معیشت درگت ءَ بریف کنگ بوتگ۔ پاک فوج ءَ بابوسر ءُ شاہراہ قراقرم ءَ پھستگیں سیاحاں ریسکیو کنان ءَ محفوظیں جاہ ءَ سر کتگ۔ پاک فوج ءِ ٹیم اسکردو روڈ ءِ بحالی ءِ کار ءَ دزگٹ اَنت۔ فوج ءِ پائلٹس ءُ انجینئرنگ ٹیم ءِ کمک ءَ چہ ریسکیو آپریشن کنگ بیگ ءَ۔ اسکردو ءَ چہ ستپارہ ماؤنٹینئرنگ اسکول داں لینڈ سلائیڈنگ ءِ دمگ کلیئر قرار دیگ بوتگ۔ کوئٹہ پریس کلب ءَ مرکزی تنظیم تاجران ربالکار کاشف حیدری ءَ ہزارہ ٹاؤن ءِ شیر محمد مری پرائمری اسکول ءِ ممکنہ بندش ءِ سرا پریس کانفرنس کنان ءَ گوشتگ، 1200 ءَ چہ گیش نودربر تعلیم ہترہ ءِ تہا اِنت۔ اسکول کرایہ ماڑی ءِ سرا جوڑ کنگ بوتگ، ہما کہ آمید گس ءِ فرمان ءِ ردا ہالی کنگ بوگ ءَ اِنت، جبکہ محکمہ تعلیم ءَ تنیگت ءَ ہچ متبادل ماڑی نہ داتگ۔ بلوچستان ءِ سارتیں دمگ ءِ اسکول مروچی ءَ چہ گرماگ ءِ 10 روچ ءِ موکلانی بندات بوتگ۔ محکمہ تعلیم بلوچستان ءِ ردا صوبہ ءِ سارتیں دمگ ءِ اسکول ءَ موسم گرما ءِ مختصر 10 روچانی تعطیلات بندات بوتگ۔ مروچی ءَ چہ بندات بیوکیں موکل 31 جولائی داں برجاہ بیت۔ اسلام آباد ءَ سینیٹ ءَ صحافی ءُ میڈیا ورکر ءِ تحفظ ءِ ترمیمی بل منظور کنگ بوتگ۔ بنشون ءِ ردا ظاہر کنوکیں صحافی ءِ سرا دباؤ ءِ سرا سزا ءُ جرمانہ بیت۔ سینیٹر سلیم مانڈوی والا ءِ بل ءَ گوشگ بوتگ کہ اظہار رائے چہ مراد معلومات نشر کنگ ءُ شائع کنگ ءِ حق ہست۔ صحافیانی تحفظ ءِ کمیشن ءِ چیئرپرسن ہائی کورٹ ءِ جج یا جج ءِ اہلیت ایر کنوکیں مردم بیت۔ چیئرپرسن ءِ گورا قانون ءِ 5 سال ءِ پریکٹس ءِ تجربہ بہ بیت۔ واپڈا ءَ دریائے آبی ذخائر ءِ درگت ءَ رپورٹ شنگ کتگ۔ واپڈا ءِ رپورٹ ءِ ردا منگلا ڈیم ءِ آپ ءِ سطح 1 فٹ برز بوہان ءَ 1191 فٹ داں سر بوتگ۔ منگلا ڈیم ءَ 1242 فٹ داں آپ ءِ گنجائش اِنت۔ تربیلا ڈیم ءِ آپ ءِ سطح 1530 فٹ برقرار اِنت۔ بنگلہ دیش ءِ دارالحکومت ڈھاکہ ءَ فضائی تربیتی گراب یک ہائی اسکول ءِ سرا کپگ ءِ ویل ءَ چہ ہلاکتانی کچ 27 ءَ سر بوتگ۔ ویل ءَ بیران بیوکیں 25 نودربر ءُ طیارہ ءِ پائلٹ ہم ہوار اِنت، جبکہ 170 ءِ نزیک مردم ٹپی اَنت۔ سرکاری حکام ءِ ردا ویل گوستگیں روچ پیش اتکگ، جب F-7 ماڈل ءِ تربیت طیارہ ٹیک آف ءَ پد تکنیکی ہرابی ءِ شکار بوتگ۔ بلوچستان ءِ دارالحکومت کوئٹہ ءِ نواحی دمگ مارگٹ ڈگاری ءَ دوہرا کوش پوسٹ مارٹم رپورٹ دیما اتکگ۔ آئی ءِ ردا زالبول ہپت ءُ مردین ءَ نو تیر جنگ بوتگ۔ پوسٹ مارٹم کنوکیں پولیس سرجن عائشہ فیض ءِ گوشگ اِنت، غیرت ءِ نام ءِ سرا کشگ بوتگیں زالبول ءُ مردین ءِ قبر کشائی کنان ءَ پوسٹ مارٹم کنگ بوتگ۔ پوسٹ مارٹم ءِ ردا زالبول ءِ عمر 37 ءَ بگر 38 سال ءِ نزیک اِنت۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ گوشتگ، ہائیر ایجوکیشن ءِ سرمایہ کاری دیمروی، مھکمی ءُ وشھالی ءِ بنیاد جوڑ بیت کنت۔ بولان university of medical and health sciences ءِ پنچمی سینیٹ دیوان ءِ سروکی کنان ءَ صوبہ ءِ درستیں پبلک یونیورسٹی ءَ شفافیت ءُ احتساب ءِ واستہ بیرونی آڈٹ لازمی قرار دیگ بوگ ءَ، جبکہ ہمک 6 ماہ پہ سینیٹ دیوان ءِ انعقاد ہم لازم بیت۔ کوئٹہ ءَ سی ٹی ڈی آپریشن کتگ، چرشی ءَ سئے ناشرکار جنگ بوتگ۔ ناشرکارانی قبضہ ءَ چہ سلاہ ءُ گولہ بارود ہم برآمد بوتگ۔ سی ٹی ڈی ربالکار ردا ملزمان چک مصور کاکڑ ءِ کوش ءَ ہوار سنگین مقدمات ءَ مطلوب بوتگ اَنت۔ آئی ءِ سیادی کالعدم تنظیم ءَ چہ بوتگ۔ آپریشن نیام ءَ یک دزگیر بوتگیں ملزم ہما کہ کمسن مصور کاکڑ ءِ کوش ءَ ہوار بوتگ، اے دگہ ساتھی نشاندہی ءِ واستہ آرگ بوتگ۔ کلات ءَ ناشناسیں مردمے تیرگواری ءَ چہ دو مردم ٹپی، ہما کہ کلات ہسپتال ءَ طبی کمک ءَ پد گیش علاج ءِ واستہ کوئٹہ ءَ سر کنگ بوتگ۔ ٹپی ءِ پجار فیضان ءُ رئیس حذیفہ ءِ نام ءَ چہ بوتگ۔ ویل ءِ گیشیں کاروائی برجاہ اِنت۔ کوئٹہ ءَ ٹریفک سارجنٹ جاوید علی ڈیوٹی ءِ نیام ءَ ہارٹ اٹیک ءَ چہ بیران بوتگ۔ ترجمان کوئٹہ ٹریفک پولیس ءِ ربالکار ڈی ایس پی سیف اللہ درانی ءِ ردا سارجنٹ جاوید علی ڈیوٹی دیگ ءَ بوتگ کہ اے نیام ءَ آئی ءَ ہارٹ اٹیک بوتگ۔ وزیر خارجہ اسحاق ڈار ءَ اقوام متحدہ ءِ سیکرٹری جنرل انتونیو گوتریس ءَ چہ نیویارک ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ بھارت ءِ نیمگ ءَ چہ مقبوضہ کشمیر ءَ انسانی حقوق ءِ پامالی ءُ سندھ طاس معاہدہ ءِ ہلاف ورزیانی سرا ترندیں زہرشانی درشان کتگ۔ گند ءُ نند ءِ نیام ءَ اسحاق ڈار ءَ کشمیر جیڑہ ءَ میان استمانی قوانین ءِ ردا گیش ءُ گیوار کنگ ءِ سرا زور داتگ۔ تیوگیں ملک ءَ ہور ءُ ہارانی سبب ءَ پنچ دگہ مردم بیران بوتگ۔ بشی ہورانی سبب ءَ تنیگت ءَ 221 بیرانی بوتگ۔ ہار ءِ سبب ءَ مزنیں کساس ءَ تباہی بیتگ۔ تیوگیں ملک ءَ ہورانی سبب ءَ 592 مردم بیران۔ ایرانی وزارت خارجہ ءِ ربالکار ءِ ردا ایرانی صدر مسعود پزشکیان 26 جولائی ءَ چہ پاکستان ءِ تر ءُ تاب ءِ گمان اِنت۔ ربالکار ءِ ردا تر ءُ تاب پاکستان ءَ گوں سیادی ءِ ارزشت ءَ درشان کنت۔ اسرائیلی، امریکی ارش ءَ پد دوئیں ملکاں سفارتی روابط ءَ تیزی اتکگ۔ تر ءُ تاب ءِ درگت ءَ دوئیں ملکانی وزیر داخلہ ءَ ٹیلی فون ءِ سرا گپ ءُ تران ہم کتگ۔